شیخ صاحب، دگہ سوال اش انت کہ مئے معاشرہ توکا کم دینی وجہ یا کہ یکے اش انت کہ مئے بلوچ معاشرہ توکا بازیں مردم اسلام ءَ چہ خارج انت اور یکے کم دینی وجہ قبر پرستی سر عام ہے۔ یکے اگر چکے نہ بی تو ایک قبرے سرا، اگر یکے بیماری گتا قبر سرا۔ تو اے قبر پرستی بارہ کم قوم آگاہ بکن کہ ایشی گناہ چی اسلام نیمگا؟ یقیناً قبر پرستی یک بلاہیں گناہے اور مزنیں جرمے۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا قبر ءِ سرا روگ ءِ اجازت چیا داتہ؟ آ مردم کجام واسطہ قبرستان ءَ شت کن؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، کنت نہیتکم عن زیارت القبور الا فزوروها فانها ترق القلب وتدمع العین وتذکر الآخرہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من شمارا چہ قبر زیارت ءَ ساریا منع کتا، ہما ٹیما کہ نوک اسلام شنگ بوانا، جی۔ آہانا اسلام ءِ مکملیں ہما تعلیم آہانی تہا نیستا، مردم کہ نوک مسلمان اتاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ قبرستان ءَ روگ منع کو۔ پدا وقتے کہ اسلام ءِ تعلیم شنگ و تالان بو، مردمانا دین اسلام سمجھے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، نوں اگاں یکے قبرستان ءَ رو، آئی ءَ روگ ءِ اجازت ہا۔ پرچا؟ پرچا کہ مردم قبرستان ءَ چی مقصد ءَ برو؟ تاکہ آ بزاں اے منی اصل جاگہ ایں۔ من باندا کایاں ہمے ہاک ءِ چیرا، آئی دل ءِ تہا یک نرمی بیئے، جی۔ تاکہ آخرت ءِ فکرا بکن، تاکہ وتی حیالا بکن، تاکہ وتی دیم ءِ زندگی ءَ شر بکن کہ دنیا ءِ زندگی من باندا پوشی یلہ دیاں۔ مرچی منا وتی برات دستاں، سیاد وارث دستاں، کوپگاں کتا کائیں دا ہاک ءِ چیرا کل کناں، منی ہم چیزے روچا چہ بعد جاگہ ہمشیں، تاکہ ہمشی واسطہ تیاری بکن۔ اور قبرانی سرا اے واسطہ روگ، آہانی عبادت کنگ، اے بلاہیں جرم و بلاہیں گناہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللہم لا تجعل قبری وثنا یعبد، یا اللہ، منی قبرا عبادت گاہے جوڑ مکن کہ بتے وڑا آئی مردم آئی عبادت ءَ بکناں، وتی سرا اودا جہل بکناں۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اشتد غضب اللہ علی قوم اتخذوا قبور انبیائهم مساجدا۔ اللہ رب العالمین آ قوم سرا بے انتہائی ناراض بو کہ آہانا قبر مسجد جوڑ کتاں، یعنی یہود و نصارایاں۔ جی۔ وقتے کہ آہانی تہا نیکیں مردم مو، تو آہانا ہمشانی قبرانی سرا آخرا پوجا شروع کت، آہانی عبادت شروع کو۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اللہ لعنت بہ بی اے وڑیں مردمانی سرا کہ قبرانی سرا رو، چہ قبر پرستی کن، ہمانی دیما وتی سرا جہل کن، چماہاں چہ لوٹی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے حدیث ءِ تہا دگرے، لا تجعلوا بیوتکم قبورا، وتی لوگانا قبرستان مبنائنے۔ چیا؟ چونیا لوگ قبرستان بی؟ ہما وقتا کہ تو لوگا عبادت مکنے، لوگا قرآن موانے، لوگا نماز موانے، بزاں لوگ قبرستان ءِ مانندا ایں۔ چدا معلوم بی کہ قبرستان ءَ نماز وانگ ناجائز ایں۔ اچھا۔ قبرستان ءَ چہ مردگ ءَ فریاد و زاری کنگ ناجائز ایں۔ قبرستان ءَ پس کشگ وغیرہ کنگ اے درہا ناجائز ایں۔ مرچی تو بازیں مردم یا ہمے گندے کہ مسلماناں مرچی رواں قبرانی سرا کلمہ گواں، نمازیاں، قبرانی سرا رواں ہمودا وتی دستانا چست کناں، قبر دیما کہ تو مئے روزیا کشادہ بکن، من تنگ دستاں، من پریشاناں، یا واجہ، یا پیر، یا قلندر، یا منی چکا وش بکن، یا منا شفا بدے، یا من مصیبتے توکا پستتگاں، منی مصیبتا دور بکن۔ اے مستریں شرک ہمشیں۔ شرک ہمشی جندیں اور چد و مستریں گناہ نی۔ صرف توحید ءِ معنی اے نہ ایں، مرچی مہلوک ہمے تمنا کن، ہمے گوشی بازیں مسلمان کہ توحید ہمشیں کہ من گوشاں اللہ روزی رسانیں، اللہ مشکل کشائیں، اللہ حاجت روائیں، ہورائیں نازل کنوک اللہ ایں، پریشانی و گمانی دور کنوک اللہ ایں۔ توحید صرف اشی نام نہ ایں۔ اے چیز مکہ ءِ مشرکاں ہم منتگاں۔ اللہ بیان فرمانی، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله۔ اللہ گوشی تو ہمے مکہ ءِ مشرکانا جست بکن کہ زمین و آسمان ءِ مالک کئیں؟ آ گوشاں اللہ ایں۔ آ کئیں کہ مردمانا پریشانیاں دور کنت و پناہ داں؟ اے ہما مکہ ءِ مشرکانا ہم منے۔ اچھا۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمشانی گوما جنگ کو، ہمشانی گوما جہاد کو، ہمشانی دین اسلام ءِ طرفا دعوت دا۔ پرچہ اے صرف توحید نہ ایں کہ ما سمجھتا۔ تو اگاں یک مسلمانے ءَ گوشے، واجہ قبر سرا مرو، قبر سرا روگ، فریاد کنگ، چشی لوٹگ، اے تئی مصیبتاں دور کت نکن، اے تئی پریشانیاں دور کت نکن، اے ترا چک دات نکن، اے ترا شفا دات نکن، اے وت زمین ءِ چیرا ہاکائیں، اشی عبادت کنگ شرکے، چدا وتا دور بدار۔ بازیں مسلمان ہم ہمے جواب ءَ داں کہ واجہ ما شانی عبادت ءَ نہ کنیں، اے نیک و صالحیں انسان بوتگاں، اللہ ءِ ولی بوتگاں، اللہ ءِ دوست بوتگاں، اے اللہ ءِ کرا مئے سفارشت ءَ کناں تاکہ اللہ رب العالمین مئے سفارش ءَ قیامت ءَ قبول بکن۔ ہمے گپ مکہ ءِ مشرکان ءَ جا۔ اللہ بیان فرمانی قرآن مجید تہا، والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ وقتے کہ آہانا گوشگ بو، شما چیا اللہ ءَ چہ علاوہ دگہ وتی دوست بنائینتگ و اشانی عبادت ءَ کنے؟ مکہ ءِ مشرکاں ہمے جواب دا کہ مرچی مسلمان ہمے جواب ءَ دا کہ من قبر والے عبادت ءَ نہ کناں۔ اے سفارش ءِ ذریعہ اللہ رب العالمین ءِ کرا منی سفارش ءَ کن، منی روزی کشادہ بی، منا چک اولاد نصیب بی، منی پریشانی دور کایاں۔ ہمے گپ مکہ ءِ مشرکان ءَ جا کہ ما شانی عبادت ءَ نہ کنیں، اے بلکیں اللہ ءِ دیما مئے سفارش ءَ کناں، مئے کار شر باں۔ اگاں یک مردمے نبی ءِ قبر سرا رو، یا پیغمبر ءِ قبر سرا رو، یا عالم ءِ قبر سرا رو، یا ولی ءِ قبر سرا رو، یا بتے دیما وتی سرا جوکینی، درستانی مانا یکیں۔ یکے بت یا توار جاں کہ منی کاراں شر بکن، یا نبی یا توار جاں، یا ولی یا توار جاں، اے درستانی مانا یک۔ اے ہم یک قسمے بت پرستی اے، بلے مرچی مسلمان چشی، بازیں مسلمان اشیا نزاں۔ اے ہمے شرک مستریں کہ اللہ بیان فرمانی، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ ہر کسے کہ شرک بکن، اللہ آئی واسطہ جنت حرام کتا۔ اللہ بیان فرمانی، ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ رب العالمین آ مردماں ہچبر معاف نہ کن، آ کہ گوں اللہ گوما شریدار جوڑ بکن۔ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ بغیر مشرک ہر کس اللہ بلوٹی آئی گناہانا معاف کن۔ ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ ہر کسے گوں اللہ شریدار جوڑ بکن، چد و مستریں گمراہ اے جہان تہا نی کہ اللہ مشرک واسطہ جنت حرام کتا۔ اللہ بیان فرمانی، ولا یدخلون الجنة حتی یلج الجمل فی سم الخیاط۔ مشرک جنتا نہ روت ہما وقتا کہ ہشتر سوچنے دمکا چہ بگوزی۔ اے ہشتر سوچنے دمکا گوست کن؟ اے مثال اللہ دیگائیں کہ ہچ امکان نی کہ یک ہشترے چہ سوچنے ٹنگا دمکا بگوزی، ہچ امکان نی۔ اے امکان ہم نی کہ مشرک جنتا برو۔ ہاں، اگاں مسلمانے توحید شر بوتا، قبر پرستے نہ بوتا، قبراں چہ مدد نہ لوٹتا، ایوکا اللہ عبادت کتا، اگاں ستر گناہگارے توحید سرا مرتا، تو اللہ رب العالمین یک برے آئی گناہانا معاف کن۔ اگاں عذاب حقداریں، عذاب داں، پدا چہ جہنم کشی و جنت الفردوس تے با۔ یا اللہ رب العالمین چہ وتی مہربانی گناہگارا معاف کن تو جنت الفردوس تے با۔ بلے مشرک ءِ واسطہ معافی نے، بلے نماز وانی۔ ما گندے بازیں مسلمان ہمے کہ قبرانی سرا رواں فریاد کناں، نماز واناں، روچگ داراں، حج کناں، صدقہ و خیرات کناں، بلکیں ہر کارے مسلمان کناں، آہاں کنن گوں۔ اے کار بزاں ہنچو وسرا بوگائیں، گواتش برگائیں۔ اللہ بیان فرمانی، وقدمنا الی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ اے مردم کہ گوں اللہ شریدار کناں، اے ہر کارے بکناں، ما اشانی کاراں ہما وڑا کنیں چو ذرات ءَ شنگ کتگیں۔ اندے مثلاً یک لوگے تہا یک ٹنگے پچ بی، یک سوراخے روچ ڈنا بی، تو گندے لہتے ذرات بالا چو کسان کسانیں، ایشاں وزن و قیمتے ہا ہچ۔ تو گندے باز ذرات نہ، بلے تو دستا برے ہچی نے۔ ہمے وڑا اے باز عمل کناں دنیا ءِ تہا، صدقہ و خیرات، نماز، روچگ، حج، بلے پدا شرک کن۔ اللہ رب العالمین بیان فرمانے کہ شانی عملانا ہچ فائدہ نے، ہچ وزنے نے۔ پرچا؟ پرچا شان گوں اللہ رب العالمین ءِ گوما شریدار جوڑ کتا۔ قبر ءِ سرا رو مسلمان ءَ، مرچی ما بچارے مئے علاقہ انت توکا بازیں مسلمان ہا قبران سرا رواں پس کشاں، پہ ہمے قبر والا واجہ واسطہ۔ اے ہمے شرکیں کہ مردم چہ اسلام ءَ چمشی در کئے، ستر نیکی بکن، آئی نیکی قبول نہ باں۔ پرچا شرک و توحید یک جاگہ بوت نہ کناں۔ یک مردمے کہ شرک بکن، ہرچی عمل بکن، اللہ رب العالمین آہی عملانا قبول نہ کن۔ پرچا کہ دنیا ءِ تہا مستریں گناہ، عظیم ترین گناہ کہ چد و مسترین گناہ نے اے جہان ءِ تہا، آ شرکیں کہ تو اللہ رب العالمین ءِ گوما شریدارے جوڑ کنے۔ مرچی مسلمان قبرانی سرا رواں پس کشاں تاکہ مئے پریشانی دورے۔ قبر سرا رواں کہ اے واجہ کرا دعا لوٹاں کہ من پریشان آں، منی پریشانی ءَ دور کن، منا اولاد نے، منا اولاد بدے، من غمگین آں، منی غما دور کن۔ ہمے شرکیں کہ مکہ ءِ مشرکانا کو، وتی بتش وسیلہ بنائینتاں کہ اللہ کرا مئے سفارش ءَ کناں، ہمشانی گوما اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنگ کو۔ جی۔ یعنی قبرانی کرا مردم صرف ہمے واسطہ شت کن کہ مردم آخرت ءِ یادا بکن، آہانا سلام بدن، ہما سلام الفاظ کہ ہستاں، یا پہ میت واسطہ دعا بکن کہ اللہ منی میت ءِ گناہاں معاف کن، آئی خطایاں درگزر کن، آئی درجاتاں بلند کن، آئی جنت الفردوس ءَ جاہ بدے۔ بلے چہ قبراں چہ مردم ہچی ملوٹی، قبرانی کرا فریاد و زاری مکن، آہانی قبرانی سرا پس مکشی، چودا اولاد وغیرہ، اے درستانی کنگا مردم چہ اسلام ءَ در کے۔ ہرچی نیکی بکن، نیکی گوں شرک ءَ ہچبر قبول نبی۔ مہربانی جان، مہربانی جان۔